ታይሚንግ ተጠንቀቁ። እሺ ታይሚንግ ተጠንቀቁ። ታይሚንግ ተጠንቀቁ ፋሚሊ ታይሚንግ ዋልዬ እንኳን ደስ አለሽ። እሺ ቴንክ ዩ ወንድሜ። ኦኬ በስመ አብ ወልድ ጋል አሉላ የት ነው ወንድሜ? እንዴት ነሽ? ቆየሽ እኮ። አዎ አካውንት የተበላሽቶ ነበረ። ይቅርታ። እሺ የኔ እናት በቃ ቆየንባቸው እኮ ይወጡ ነው። ጉለብ ከተላከልህ ታጠፋዋለህ። ኦኬ አሉ ጉለብ ነው የምንጫወተው። ጉለብ የለም። አዎ ግላብ የለም። ዋም ግላብ አይዋ ኦኬ አዎ እሺ እና ዋን ኤንድ ደን ነው። እሺ ዋን ኤንድ ደን ነው። አንድ ጨዋታ ያ ጉለብ ይውሊ ጉለብ ታሊ ሆነ ቋርጠው ጉለብ ከሰጡ እናቋርጠዋለን ወንድሜ። ጉለብ የለም ንገራቸው። ግላብ የለውም። እሺ ጋይስ ብሎ ምናምን ነገር የለውም። ኦኬ በቀኛ ተነጋግረናል። አንቺ አሁን ማውራት የምትፈልጊውን በአንድ ደቂቃ በሁለት ደቂቃ አውሩ። ኦኬ ወንድሜ ይቅርታ አካውንት ያስቸግሮኝ ነበረ። ጉለብ ላይ ተጠንቋቆሽ ነው ድሕረን ጢሩን ከይትኸዱ ካብዚያ ፋሚሊ አካውንት ስለለቸገረን። እሺ መልካም እድል እንጀምር ወንድሜ ላከው። እሺ ግላብ ምናምን እንዳትሰጡ። እሺ ኦኬ ግላብ እንዳትሰጡ፣ በዛም እንዳትሰጡ፣ በዚህም እንዳትሰጡኝ። ኦኬ ትሪፕል ከሌለው እናቋርጠዋለን። ንኽድ ፋሚሊ ንኽድ ዘምናት ንኽድ دابل فاميلي هج دابل فاميلي ثانك يو ثانك يو ايمي ماري Thank you. Tap open. አረ ቆይ እንትን ቆይ ይምጣ። ስፒድ ቻሌንጅ ይመጣል። ስፒድ ቻሌንጅ ይመጣል። ታፕ ኮፕሊንግ አድርጉ። ሁለት መቶ ፖይንት ሙሉት። ሁሉም ከተሜት ኮይን ሙሉ ላይ ፋሚሊ ቴንክ ዩ አሁን ጀምሯል ጋይሶች። ደብል ነው ጀምሯል። አሁን ደብል ትሪፕል ጀምሩ ፋሚሊ ትሪፕል ጀምሩ። ቴንክ ዩ ሀቤኔ ትሪፕል ጀምሩ። ቤታዬና ትሪፕል ጀምሩ መስዬ كيتودوا حاجات بس فاميلي ايش ساري ثانك يو فاميلي تريبل تطعمنا تريبل تطعمنا فاميلي ثانك يو تريبل تطعمنا ثانك يو ما
اندري زي عبد بيني شلي ماما ايمي كلهم زمناتي ثانك يو ويسحقوا يزعلي ثانك يو Thank you, MK. Thank you. Thank you. Thank you, Zamrati. Thank you. متشخب سحق لي فاميلي زل على السحق. Thank you. تايمين كنت تنقع اوكي تايمين تتنقع فاميلي بتاعمي تايمين تتنقع تعالي شوفي عبي هذا شوفي تايمين سلامي معري ثانك يو أوي MK, thank you. Thank you. Thank you. يا ناسي كلهم ثانك يو أوي تسأل ما تخم يبره سما تايمين تتنقع شيء تايمين تتنقع فاميلي تايمين ادريسي جميلة سلامي كلهم والي እንኳን ደስ አለሽ እሺ ቴንክ ዩ ወንድሜ እንኳን ደስ አለሽ እናቴ እንኳን ደስ አለሽ ደስ አለኝ ቴንክ ዩ ወንድሜ ቴንክ ዩ እሺ እኔ ግናለሁ يا أني لي فاميلي ምንድን የሚደረገው ውይ صحابكم يبزحلي በቃ አመሰግናለሁ እሺ ወንድሜ እሺ እኔም አመሰግናለሁ የኔ ወንድም ቴንክ ዩ እሺ አንቺ ቤተሰቦችን አመስግኝ እኔም እሺ ምንድን ነው የሚደረገው አሁን እሺ አመሰግናለሁ እሺ እኔ ቆንጆ እሺ ወንድሜ እኔም አመሰግናለሁ ኦይ ፋሚሊ اندريزي جميلة كلهم وين بسوا اوي زمناتي كبرتي هذا اللي روح برا حبيبي اوي سلامكم يزحلي ما خنديت تسألت ما خنديت على قتلت تحزت جيب اوي اسمع كونغرا كلكم تاب زغوركم لي صحقوسكم لي عقود نزور صلحوا جزاك اير جزاك اير نفسي بعد سبلتي قال الله حفتي زينك حبيني يا اني لي ابوي كنا دفع حقا كان اي ما عند قطر جيم كيحس حبيني كبرتي حبيني الناس حق نغوروا لي نورمالي جاكم قعدري ساعات صقم يلا ثانك يو اليوم كلها كونغرا كلهم يوم دارغانو فعاتي ما بدل كلهم
كونغرا ها قال ألولا نقع حقو سكي حتصارن نسيت يخنا لي تيجي مريم نقع حقو سكي ميل تصل ولا ميل خيدك نقع حقو سك اوكي ايش حفت بيني كبرتي هابلي كل خني اني لي اسحق علي زناتي وعلي تاخذ حاطرني مريم من داخل لي فلت ثانك يو اندريسينا خيدو دريس امنا نميل يحب زول ادريس امنا يميل كو اوكي ميل نخدمو ناقول وص نقع حقو سكي نا كيتوز سخي تحقوس مسوم فاميلي خبا مسغني لا ما كيتوز يوم يوم حفت بيني نقع حقو سكي كونغرا